شبیر بھرا دو منہ کر کے آہدی ہے، آ تاں آئے، او نہیں آیا۔ سݨ موت میری ماں ام البنین دا لال اے۔ بی بی آہدی ہے، جیندی لاش اتے نہیں ویݨ کیتے، نہیں کھولے سارا دیوال اے۔ پاسے نالوں آواز آیا، آیا تاں کھڑا میرے بازو جو نہ۔ سارے آئے، تیرا اکبر نہیں آیا۔ سر تے ماتم دا پرسہ، اکبر دا نام آیا، حسین دی قبر ہل ڳئی ہے۔ اکبر دی ݙاڑھی چم کے آہدے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام جلائے میرے نانے دی تصویر۔ سید آہدے، ماں مر ڳئی ہے۔